bu batil çatpi can sayın diyanu. Peygamber-i Kuday ifyak bi dirin rehlet-i caksun, İmam-ı Hasan-ı Müştaba ifyak bi şehadet-i caksun, uğur askıya, sanla, İmam-ı Rauf, İmam-ı Rıza, Saminul Hucac, aleyhi alafu tahiyyeti ve sanayi ifyak bi şehadet sun. Di tamam, münasibat-ı nika, evvelen İmam-ı Zaman, Abdülallahu Teala, lehul ferac, Makam-ı Muazzam-ı Rehberi, Meraci-i Nizam, İntah Huzzar-ı Meclis, tamam gama tasliyat arz et. Khuda-i kına dua bu diyayın, Khuda-i açan di ayımmani, açı peygamberi hakiki peyrokar çildani, kıyamat-ı jaga, kuhun işiten açan urduğun karpunen, bu lans ve etbi tevfik şehrin ve cehan Allah. Dediğim peygamberi Khuda-i fiyak bir siri bari anuk, zindegi bari anuk, muhtasar çik. توضیح انشاءاللہ وقتی گنجائش حساب انتی خدمتانو بیان بیت اگر چی پیغمبر باران دیت سیک گفتگو چھار گوشن من با دیت سیک متعلیان رسیر چھار گوشن من با دیت سیک پیغمبر زندگی کا آتا ما تقفہ دک پر گوشن من با مسلمان اللہ متاسفانے دو سیک آگاہی میت درین الحمدللہ اگر یرم آس سوشیل میڈیا کا اگر کا تو استفادہ بھو اگزرنا فائدہ لین اگزرنا صحیح فائدہ لین اگزرنا رینا انٹرنیٹ نا باقی تمام گامی کا آتا دستیاب یوت ایویلیبل یوت پیغمبر باریان انگریزی کا رہبر بھی اقپوس شعبیکز برسیوت دیو انتیس نیٹ کا ریسیرچ بنا تبچا چین ڈانلوڈ بنا انچین پیامبر اعظم فیق پہ بارے نو پیامبر اعظم درس ہائے اس پیامبر اعظم دو رہبر معظم فیق پس برس پی کتاب ان رہبر بارے ہم مطالعہ تا مت پو مت چون چک شس پہ ضروری ان پیغمبر سب کی زندگی چیت پین گسو زندگی بات پین اجتماعی خانوادگی فیملی حساب کا سیاسی حساب کا جو پیغمبر ایک نمونے کامل چیندے آتا قرآن چیزے ولکم فی رسول اللہ اسوۃن حسنہ ینتی فرس پیغمبر بہترین الگو انزل چ افضل الاولین والآخرین دے انے ری پیغمبر پہ تھلے افضل چ گرل بھی من امد دے چن دی پیغمبر پہ تمام حرکات سکنات زرزو دگزو لنگزو تمام گامن انے ری مین رول ماڈل چار گوس معاشرے اسلامی صرف منتخص معاشرے اسلامی سومے کا معاشرہ شچمن عملی طور پر گاتاں پریکٹیکلی گاتی نا یانو گاتی معاشرہ یانو گاتی سوسائٹی یانو جون گاؤں میں اگر کہ تو اسلامی دستورات ان کا عمل چھن رک دے انسان ان واقعی معنی ہے اسلامی ان گاتا بارہا زر اندوس کنندے اور بندے آخر اس بارہا دیس پر آو تکرار ہم بندوسیں لیکن چونکہ غتی دانو رسم چوکشی سون سے عادت چی چوکشی سون سے یا ہمیشہ دی کا عمل بندوک پنا دیو سکیور پا کخص پو چھندو دے مزدر جانا معجومی خود بین وازس کنی من جا غالتے مسئلہ من اسلام انو دیت سے کہ اہمیت چی تانسے من یوت مت روایت کچی گیا انو ضعیف روایت کچی انو زر یوت دی جاگ جاگ انساق لیخمو جاگ من زرے اما دیت سیگ من آتی ہیں امپورٹن چا اہمیات چی سنس دوک جس چیز کو دیکھو پتہ ہو تیرہ ہاں چی علماء کنیز علامہ تبا تبایی فیق پوز یا باقی بزرگان زندو پتہ ہو تا فلسفہ چین من دان تے روایات ان کی ضعیف انا دونی کا زیادہ پر اسی گا مائن چا منا اور گاتی ایمی سیرے انو جا غلطہ اس پی منا کوئی ایسا واقعہ نہیں ہے کہ انتس امام چی کی کیوں شک کدی امام پو جغل تازمیت با باقستون می بات پین جغل تازمیت با سفر لامی بین بات پین جرف بلکل سیرے امان امیت عملی طور پر اور نگا نیری مراجع ازام چگی گا مشتہید چگی سیرے امان امیت کہ ایران جغل تازمیت با من دیس احمیتون جغل تازمیت با من یری تمام دار مدار پو ڈیپینڈ پو اما جغ پی کتان سنا دور تو سے کہیں میت لیکن خون زد بالفرز دانده ضعیف و گنزور رواد چونه پتا تو فلسفه چین چیه مثلا فلانی جاق پو نه هستی جاق اندرین
Olama zebedud ve in ngati anuk ek manevi taqatçik, ruhiyek, kudretçik yu zinda jakbat payin. Du çin, mesela gata zeret roze aşura jaga, roze aşura İmam Hüseyin şehit çanın ne hazin, di jaga yeres karobar ma boz, karobar ma barkat o çemin, biznes ma boz, la dünya ilaz ma boz, lizan gata gama alhamdulillah de sana kafi ni çiz pe kan gati olama stres tan se, gata deka amal benduk, aşura jaga tamam gama ban çenduk, or karobar ba menduk, las tamam gama fa menduk. Çiğaz bana çünkü de kabay do de jak peyanuk yarang nanga düzenin dünyayı umur ini kere tavajjo matong. Yeres Khuday minan las po çok çifong. İmam Hüseyin şahadat po samse, kurbani samse, o de fidakari samse, o de dünyayı umur ini jakşi kere skür tayin ki eriyan o de maddiyat na mukabila bat pi, taqat na, power po tez şayet minan, kudret çat minan. Yu in falsafa asli falsafa tu inzeret. Agar katu inzeret na falani jaksin na. Min jumla dirin jak pende ya dirin peygamber-i Khuday fiyak peçin. Or çeyin. Vafadin. Yani dirin jak pozoğuz musibeti jak çeyken alemin vücudu yamed. Cez aşrafu evveline vel akhirin dirin dünyaya kena rehlet somi jakin. Atayi seferi jak po. Çani di jak pende çi şar gospa? Tamam karvar gama kargil bazar po tol tol liban çar koşun ma pade yere bazar al tozmana haber çidu ka mana or çik tosi duga drink çam patik duga sıkran susuyla se anuk jis tara continue jaga business bat pinan jaga dul betran rozmara rutin ka drink dul ete ham drink barkat pe anu yakinan drink çam se business bana zarra barabar barkat ho chamen chiyan و دنیای جاک پوی خورمات سرمر گزده جونی. ما حیرانیو دیران واقعا گتا پرکتیکالی. گتا گتی نانی. آتا آما کاکا فونی رگل نریک. چرگو چو چوت پا ساک پایا گا دیران دکانی که حاضر شامندو. و چی مومن؟ ما چی آتا رگلی جو. اما رگلی. کاکا فونو دی احترامی آنو. Onu yaran peygamber kalbi jaga jakşit ban bar bu deysa pahari uge karanta koreta. Çiz onse. Deysa bir ehtiram cimete peygamber la iz had tak. Man khuda şahit edere mana bahar na katu yon nare na ya mi ki onu bazar kargili bazar peyanu di tamam dukan gama fesu tonu di kargili di muashire anu zduk çiyo ten su samcha duga. Son samcha min. Son dhoncha min. Tamam. خدا از دیا ماتی دیکا عزیزان اللہ ادارہ نیس ناکپور راز رتا ہوں سے دیکھا پا تکشن سن باقی نا دکانوں نیسے گو چاہاں پتا شمین دون عملی من دی جنگا تا عملی شار گوز دینی دیجی دون اہمیت تو آیا دیم میں نے کھر کھر نا چیو چین کھان نام پیشا چین پا جو جاک چی دو من دو وچیل تار گو چین دی جاکالتا نام آچا صدقیق تو توکل بوس الحمد بزرگ دعا بوس پیارا کنیز بوس داده کنند لاس با انجام دویا و دیرین تیکوچو دیرین پیغمبر اور چندجو هچا دکان چی پنر یالچی ندیرین یالچی نمین جو دی چیزات پیکان ایره توجه تمامه اور دی چیزات اونس انسان زندگی هم برکت لن مومو گرچه من امام جعفر صادق علیه السلام اشی تیشا خشیون تو استخارت اما یون سنزل لویا یبنا رسول الله جونا بزنس لکو بزنس نه مینسو یونا بزنس لشن استخاره تو مهربانی درسه استخاره تا اوس کو استخاره لخمو ما اوس جا و استخاره ٹھیک چی مندو یا ما اوس درس تا اوس بن جدی ٹھیک لین می ما جعفر ساده کن ظاهرا کو عمل پندو سر پتا شندو ریم نتا شت پ قران تا کا سوچ چندو شچانا استخاره نه لخمی سوچت پ قران دیکھا جائے گا زنا تو دتی شت پ قران Son sözcüğe, biznes son sözcük, ittifakan o de loa, her sali basan thale manafa olsun. Her sali basan şu, loğun laçam se fayda yok, manne interest yok, manne o de leyanu, double interest olsun. Yok manna, Medine loğ salib seni İmam Cafer-i Sadeh aşit yok. Kutsam, İmam Cafer-i Sadeh, istekharan açan dendik,
میتنگ مت سکن اون از در نا خوز نظر من عملی طور پر دیان آیا عملی طور پر دیان نی و دو من لونان من فایده کم جمعه دیشی من زیاده آیان سن استخاره دندگ مو مهنده بینا استخاره تا اون میاد آن آتی عجیب حیران کندو گرا من استخاره تا چسب نور ستور نا استخاره تا مهنده کن استخاره چیز ارچین دیست به من چی نور چی ستور استخاره تا مهنده کن چیز ارگی استخاره تا سی چی بچین من تنگ می لاش استخاری مومن می تنگ میله جو استخاره انسان حیران و نور پستور نه چل برگوزده نی خونه ناز زره درسو استخاری نه جو کرسه هل تا سونسوه زره نیه بینچی نه دل تا سونسوه زره چه همین چل برگوشینده استخاره نم تان چین زر بنا اصلا استخاره پتاو تا چین استخاره طلب خیر لزر بد استخاره دومین که تسبیح کرده یا قرآن بکره پال دن بعد پس و قرآن بسیج چی دوچو ٹھیک دومین استخاره یعنی یه رز لاست و باب اساندون لخدای کنن نورس مشیز رز چول فیاغ رکا نیز بود صدقی کتون نوری کتون دعا چی بود استخاره انده ده استخاره دو لذر سیدین اما آدم باس پی طولانی سونگا اصلا باس پی لفتی بیندو امام جعفر صدقی شدون دوچو جو یارز استخاره من لقمه ماوز اسپین غانه دی چنگ من سوم من تایری استخاری کان چاغ دی دک مبا تا سوم من سوم سه من غانه من ڈبل انٹرسٹ اون زل امام زل ما پتہ کرا یوں سے بس کہ کیا یت دا فلانی دے جاپ نیم ہر کری بزنس دا بان تا دکس دکس اشی بوت سن لکھرا ما نی دیو سے لو سے موت پیا پو قضا سو ما سو کرا ہوتے جاز بنا دو نہ سو جاز لا یعنی دا پیارا کا نس قضا پو کھران دنیا گا ما کھران تا نظر برابر سے چمن امام اس اودے پیارا کا نس بولتا سے کھا استخارہ با دے اس سے کو سمن سوتا بزنس بنا انٹرنس انو کم ہو زیاد چھنا نا دے حساب استخارہ اور ہو سکتا ہے درین جی چیز با درین جو مان ما پیغمبر اور شجاع ما نا رب گور دین نا منا ہمے جنبا چک پلا تامت دے دون نظر اجاق باشین خدا را غن یرم خصوصا دی ایامون یانو بار حاضرین دوکسین جو دی جاغون حضرت زهرا ای فق پیورشی امام جعفر صادق ای فق پیورشون متی رئیس مذهبین اور پیغمبر خدا ای فق پیورشی جاغ من کمپلیٹلی بند چار گوشیم نا کرگیل بازار گاما تا این کی کم سے کم باہر نہ اون کھلا انسان لگے و دیون لدین مصیبت جاغ چ سون سین سو درین کوئی حادثے ایک سون سین سو تمام کرگیل دکان گاما بند ہو پیغمبر خدای پیغ پیغ آتا عملی طور پر اسلام چھار گوشن جو نمونہ پیغمبر نمونہ ہندے ناز انشاءاللہ درین نقطی چنگیز انتی خدمات انو بیان بیت پیغمبری رویش زندگی انو ڈاکٹر ایران آو کوئی منگتاق سپنگاس دیکھا یادداز دکتر صادق ڈاکٹر صادق آئینے وند کھومنا تاریخ اسلام برجستہ استاد نائن تاریخ اسلام چھو ٹیچر پروفیسر کو نائن ڈاکٹر صادق آئینے وان زلوکی میں تعداد خود زیر اندو یران پیغمبر اس سب سے چھو سبق پو کہ مسلمان لطان سو منان اور متاسمان مسلمان انیس گامار جت دے ساق دے در سے سب سے شو سبق چی تانسمن پیغمبر اس اور دے سبق پو اسلام جزیرت العالم یعنو فیلائی شاید پی اسلام ترقی شاید پی میون اسلام طرف لیوم موت پی سب سے بڑا عامل پو دیا ان من سب سے بڑا ریزن پو دیا ان من جنگ من قتال من شمشیر کا اسلام طرف لیوم چونسکان من شمشیر ریل تو سے جو اسلام ہے نو جنگ اول کا جنگ بالکل قبول بچمن ایکسپٹ بچمن اسلام اس زرچین جنگ صحیح من اسلام اس جنگ نم زخچین زبان نم بچین اور سنم وہ بچین اسلام اس زرچین گاس سوچی گران سوچی مذہب پہ کا دکھ سے کھوکری مذہب پہ کا عمل بین یود نریک مسلمان نا اسلام چنگ رکاوٹ کا تو مید نریک اسلام خلاف ہم پروپگنڈا پہ امید نہ رکھ اسلام نقصان ہم پروگرام چین کا تو امید نہ رکھ اور ساتھ ہی ساتھ اسلامی دی تبلیغ پو پھیلائی شاید پہ مینگنا کو رکاوٹ کا تو ملدن نہ رکھنا اسلام سے دکھ جائے سو جو مدینہ یہودین جاغ دے جو
Masihin jaz dere soya. Peygamber hukumat tashkil tamsa man yancemet pena yanca yot pindi. Çiğ çam mane çimet ko gunti çoz pedu su aram base. Na lena İslam na Müslüman na dena çamet na ususi hesabika. Aram base musalema. Na rukavat bamet peygamber hiç çoz tabliğ bemena na ruk. İslam'ı dünden bıçağım bas. Sırf İslam'ı malsa çiçeğe çağım bas. Nam bas bana ek erne hamla katı bana arı. Khunte jang şuru katı bana difa ba vacip çeçin. Deva se yana difa adır çin. Asan difa-i mukaddes re İran'ı jang pule çiye difa. Jang-i mukaddes çiye mazır beyin. Difa çiye zirin. Difa deyimi nezeyin çünkü jang bu saddam-i şuru bas. Or İran la rani kere difa ba vacip in. Her İnsan la vacib indifa bat agar ang jang ka to bana re na suka jang shuru bana re demal se ka ki dula asan jang zar se mein difa azar chin aur yam malsa chi chi ka agar chik chi kis mana islami daawat yanu islam phailai misha chuk pe mingna san ni ma sar tod koshish bad rukawat tang ma nyen me sa po koshish islam in ifnan ke milab chuk cha نی ودے واسطے دی کلمۃ اللہ دیو پھیلائی چھا پر رکاوٹ قتل دن نری ننی دی واسطے کا ودے ان جنگ بچا جی مد نرک صلح اسلام قانون اولی صلح ہیں آرامش محبت نام وہ لذا ایران مال تو دے سب سے بڑا درس کہ پیغمبر خدا پاکستان سے پیغمبر جائیں کا مسلمان چوسخن من من شمشیر کا اسلام کیوں چونکن من من مسلمان تبدیل بسکن من من اسلام اطلاع دعوت تانسکن من من نسب سے بڑا درس و سبق پو چین من پیغمبر اخلاق پو ان من کہ متاسفانے خود زرد ڈاکٹر صادق آئینواند زرد اکثر اسلامی ممالک کنانو یدکن مسلمان اخلاق پو غیر اسلامی زرد انچا مسلمانین اما اخلاق پو غیر اخلاقی غیر اسلامی اخلاق کیا رکھ پو کیمو اور واقعا قتل تاشی ہے دیں گا تی پروفیسر چیز یا چھو دانشمن چیز زر اللہ یورپ کنٹری ہیں سونسنا اور یورپ کنٹری ہیں چیزات کچی خوبیت ہو دیں گا تی یورپ کنٹری زر گاما ریجیک بسنے میں دے علمی پیشرہ باقی نظم چکن گاما زر اندے دے وقت پابندی قانون قانونی کا عمل بچا دے ظاہری گورنمنٹ شخص کھانی او دے چیزات اللہ تا نا او دا سے لبے گا یورپ یا چھانا مسلمان میں چک اسلام دوک ایشیا یوں من مسلمان یوں چک اسلام من دوک زرے مسلمان نا اسلام نا آسمان زبین فرق ہوتے در متاسفانے اکثر مسلمان انہی ڈاکٹر صادق آئینوان جس کسل ملندوک مسلمان کیمی کاریکٹر پنا اخلاق پا غیر اسلامی ہوتا ماتان تاغرین زمان سن ماز غریب مثال تا انشاءاللہ انتیان رجی سوکس اخلاق ہون جمین ماتی نو پنل تو سے اسلام اس چی دستور تاں سے دو اور نس چی بین دو اسلام اس نا یا نگلے بنا پیغمبر خدا پی حق پوس یا قرآن ازد وعاشروهن بالمعروف عاشرو کنتس رفتار بشک معاشرت بشک درزلوکس بشک هن ینتی خانوادہ بسرمون نمبو بالمعروف قرآن ازد معروف یعنی چی ردمو خوبصورت رگیلہ سغستون منا آہا حاضر چا و دیو گت سکر دمیک دو دی رفتار پو گت سکر دمیک دو من نمونه چی چی انتان پیغمبر خدا پی اخلاق پسید دیگر نگاتی آیا نگاتان دی لین پینوک دی موری چک چک پینزر تا گاو میں ماشون آیا نگا اخلاق پیغمبری نبوی نا اخلاق اسلامی دو گیا نی اخلاق پا غیر اسلامی دو دو پیغمبری بسترین کنیانا نقل سن سیوت زین پیمین دو عائشہ اینا یا ام سلمہ این ظاہرن پیغمبر خدا فی حق پوز نام سن کلی زمسکان یاد کنی بسترین ونلا پروز بی سنلا کون اس کس تبانا پیغمبر لسدا تنگ منا
پتہ تو پیغمبر اس چی مول بات پلنو لبیک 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 زمان چیز اندیو حاجین لے پتہ تھے انتا چوک احرام چیز احرام گنچا گونا چیز بات لبیک اللہم لبیک لبیک اللہم یعنی خدایا کس جو کس جو کسا کسا اللہ نے خدا سن دے لبیک یعنی چی کس جو اب تیرے گازے جو یہ بسترین پزنان ہونا یا یہ فروز دے جو باشی اغز بنا ما چیز چین چیز رد لا چیز دعا یا جو ماز ناری اس پر آتا ہوں انشاءاللہ انتا جو زر چاہ دوتا ماری ماری عملی اس پر آتا ہوں ما دی اخلاق پہنو نی اخلاق پہ اسلامی سنگر اسلامی سنجو غیر اسلامی سنجو غیر نبوی سنجو دیکھنا توجیب آنا چیز اندو بھئی جو بسترین پلا کسا جو چیز رہ جو چیز رہ لیمی گی آد فروز کا تزرنا چی شوک چچا نہ چاہاں چچا مین لیکن ماں غری دی نفس امارہ دی شیطان پر دی سب سے بڑا دشمن پر کینی ننگوست پر ہوتاں آعدا عدو بک ذرے قرآن زیتا یری سب سے چھو دشمن پر نفس کل لطی بین جنبے گری دی ننگوست پر ہوتاں پر یری نفس پر سب سے یری بڑا دشمن او داست زیتا وزو زیتا نخیانے یہاں سوان جو جی چین تک چچا چین پارچی بنا پر رو چا چین تھوس پت دوزر بنا ٹھیک پوت تانگ مت لیزا دو فارسی بھی دیا عام عوامانہ مثال چو دے رہا متی استاد حافظ کیا ریتی مثال پو زرن دو پتے رہا گربے کشتن روز اول زبت دو چیز بس بنا کھوئے زبت لو بخستون بسے اول جگہ بخمو کھاما لے بیچا قرآن مانا اے متی زرت نا پانو بومو دون پلا بلک سات پر کشتن دو بلا سات پر زرز میں سوین چاو یعنی دیجا کری حیبات پوچا کوشنے من خانتونی کم من بمول پتا چی اللہ دوی دون لنما چاہاں زر با ننگ چمین دو دوما اولی کت اولی کت تک پت میتا موشن نیزا بتا تک پت میتا موشن من بلکل چی من اردون من دیان دک یتا دیوز نما دیل لنچا دک زر بیسا بس دک چاہاں من چی من اول کھوری کرن پتا چاچا دیو خوشار دک پوشا دیو خطرہ دک زر دے اسلامی دستور نمین سویا ہو عوامانا جاہلانا رویش نہیں سو گاما دیو پیغمبر نا پیغمبر لبیک ذر بلو جی لبیک یہاں از یہاں روایت چی انتی ختمہ لارزا پہ دی روایت پو پیغمبر دست کیا رکھ پو گاتا آیا کخص پو گار دکھ زبنا گاز ماں گاری کا تجربہ گاتا پیار اندو گاتی شکپا سخ چھاک اندو شکاں انٹھیاں اندو گار زبنا زنزو سے اندو نا پیان Ya nukna mana grete gama se gret pat solama dar dar chendu ya tana mana. Sima chagandu. Kama pa chagandu, gwa chagandu. Che zabardu phisle de mana mana shishas guri ondu de. Che bande anu dulendu de ngata. Na panu. Lisa ngati ngachi usta che bimi ju nga chi chi riya ba phyak ba china ba alin ba shak che riya ba. Chi ba ga chopa ta mana. Na zam zo su riya pola phyak ba ndu mi du khe do chil to ges. نگر دو بات نائی کیا پیاغ بارے لکھ تو ننگا ماسا پتا دیمیو چیز اے ٹو زیڈ کوئی مانا پورا پتا تو جو نگر پیاغ بوزا زیلو این آئین واقعا نہیں نگا تم کمزوری گاما نی گار چند زبرا کمزوری گاما گار بھی زبرا کمزوری بھی نو زرنا نام پیانتا جو ہے بس دیا پتا شجینا چی تو اخلاق چندو گا خچندو گا چی گاما دیانا بھی چینا متاسفانے انسان کمزوری گاما ہوتے کنا شروع چندو لی ضرب مقصد بدوی منگا اس پر آخران رجی تو سوسو چی زرشن من درچا ہو دے انتی خدمت ہم نکتی زرشن من اصلا زینان من شاق بشیر امدو من ایک رجی تو سکمانا سلام علیکم لیزا یران دی اس پر آخ یعنی نکتا دوی ان من دنگا ضرب انتی مقصد تو پیغمبر یعنی حدیث شک پیغمبر خدای فیق اس کسل ملندو رنگ بسترین خدمت بچه من لو بسترین خدمت ها بسترین ها اصلا زن مینه تونگ زره نو پیغمبر است که آنو زن مینه پرول تانگ باتم یا تانگ باتم نازم دا پرول هم تانگ زمین دا رنگ بسترین پینا
Sana çok. Zan tam olsa şayet bana ngaz zindagi çe ngaz ngaris bera tan zanz bir yana fin se thali kaya jodun jo edirin ngaz yara azan çe tan zire rekar çe miduk tu ngari ta çira sa jab ki peygamber khuda fiyak us kasal man induk bustrin khidmat bachamin sopa sumizmet ba annabiyyun ve siddiqun ve şuhada پیغمبر نا صدیقین نا شہداء عزمت پرائیں بسرین پر خدمت بچمین یہ دیکھن دی جو اسمیان پودین چور گوشا تو یہاں تھی وہ دے خانوادین انہا تب جا کر انسان معاشرہ یوں نرینہ نہیں دے انسان پو محذب دنے یوں چاہ زین اور جو ان غطان زر بھی مقصد پتو ان غطی عملی طور پر ڈاکٹر صادق آئینوان جسے جو متاسفانے غاتن مسلمانونی اکثر پہ اخلاق پو چاہے زنزوز نسبت لین چاہے معاشرہ ان گر ان کیارک پو غیر اسلامی ہو جبکہ پیغمبر سب سے چھو سواق پو دینا چین من اخلاق پو ان من انکا لعلا خلق عظیم پیغمبر لین چاہے کا تعریف میں بس زیزیا پیغمبر یری اخلاق پو نا لیک سن عظیم یت پی لیک سن عظیم اور اخلاق انہوں نے سب سے مهم تر پتہ ہوتا چین جو سب سے مهم پتہ دی دی چیز چیک پر کنٹرول باشی دے یہاں یہ اپنے یہاں چیز چیز دو کا تو شان انسان لا اصلاح سے چن لو اللہ بھی تھاں دوک سپک پیغمبر چھتا یوں سو یوں سن نظر سو یا پیغمبر تو زتا پیغمبر سو جو مان تھاں دوک سپ نشا کا یری چھتا یوں دو پی ٹائم مت نا یرز نا چوس پہ خلاصہ بس نا زر چین کلمہ چیک چین نا کیما مز جان ای تو ملس سو جو کلمه چک چک سا ده ایر زر چوس بچین ها ده اونها کوری چه ده سو پیغمبر نزو وانی خام آواز در سو خام آواز نه نیوز مو سو وا چی انتران آواز خام آواز رسپا سو مش بیت اگران ده آجا ورد انسان لسب سے کمزوری دیانو نا گئی کچندو ده خواه کیا دیکا کنٹرول باوشا تو یا دیکا چک چک نا زنزوز نا نزبالا ان سوسائیٹی ان کار چیش ہے انداری نا کچھوک ان نرین ری کا کنٹرول بچا تب جا کر ان ایران عملی طور پر پیغمبر خدا بھی اپنی نمونیک لنچا زن سو ایران تو سے رحم دیو جو اخلاق اخلاق انہیں سب سے فارسی بزربت شاہ کلید زرے شاہ کلید گاز بادن کلید بادشاہ کی انگتی آن دے انگریزی کان زبت پر جو ماسٹر کی احسن تم جو ماسٹر کی ماسٹر کی یعنی کلی گنگا بیچا آیا مان دیکھا ہر کلی گاما بچین دے پتہ تے پیغمبر ماسٹر کیو چین منزلت جنا ڈاکٹر صادق اس رحمت مہربانی پیار محبت دوی من جو ماسٹر کی پو پیغمبر اس عرب پی دے جاہل ان سب صفا گن سب شغل کن ان سب کہ کوئی صفات نہیں رہا لیک سنا مومن بیان بسیوت غتے جنتا ٹائم حساب کا سم سکھ پا جک چنجو شیخ بشیر صاحب کاسا دو ٹائم جما سن سا دو پا ٹائم چھا سن ینتا ناس جو بیان دے تے عرب پچیو پنزور پیغمبر چیز گورس حیران بدو اندے آ عرب پاندے چیو پنسو چیز گورس اور گل چیز ذریعے کا گورس آج اگر دے اخلاق کو کتو دین مسلمانن کتو یت پنا مسلمان انہیں تمام عالم گاؤں میں کیپچر سچن میں یورپ کنٹری تمام گاما کیا رکھ پو گاما چونکہ کھون اسلام انہیں پتہ میں دے جو اسلام چین دے رہے سوی کلتا چین نی کریکٹر پہلتا چین دے گا سوک چین سوک نی بازو چوزوی کا وہاں نمو بزنیس بچین ایران نمو بزنیس بچین دیکھنے چی پھراڈ بین دو من دو ایل جونس پلس نو دوکھا بازی بین دو من دو رزون تان دے گلتا چین دے دیکھ چوک پتہ شیدہ خواستان اچھا ہے اللہ دیو کہتو اسلامی نا چھوڑا جی اسلام پنے سوئر گوستے دے فراڈ بے اسلام دوکھا تا میں اسلام رزون تا میں اسلام یہاں کو نشکان چاہت پہ اسلام دیالا اس پہ چاہتے متاسفان ہے عرب پانے تو چی کسل مدد امیر المؤمنین نے زیادے عرب پی کوئی حالا پہ بہن انتم معشر عرب لے عرب پانے دینا جل بلا گاندے انتان لے عرب پانے انتان سکے علا شر دین بدترین چوز پہ کہ انتان پہن ینتی چوز پہ سب پہ بدتر وفی شر دار دکسا وزق بسان بدترین دکسا
Mana yaltoz ya dere Jazeretul Arab yaltoz alal khusus Makke ka ribar pe chaan chaamet pe chaan chaamet pe munikhuna bayna hajaratin khashin wa hay hayati summin urdabarla ponsa gabaryan or zahar aludin mot pe de zurul na bakhinte zindagi bat pe az ginti hala pe handa zer tashribun al qadir linchu ganda chu kenta thung mat pin kenti thung cha su ta kunun al cha shab na gawarin mat pin mize mi vyor bi zanu ngama kenta zat pin wa tasfikuna dima'akum or kentas kenta su si khak phat pin wa taqta'una arhamakum yendung kun cha te duk pat pin el tos de jung ngama se pat ja ali de yendung na cha te duk cha su chi se pat in jizu Cahiliyet istifadın. Derin hani eri muaşiran malsak açıya duk, luk açı gindirin duk. O çiz olsun. Ataço, pono, kaka, amaçı amaço sürümey kana, kate rabite vese. Dur çate. Yonzen nami çata. Can, o çiyon. Ben iyi sakat bozulsun. Ya maçan sakat bozulup cina. Sakat bozulsun, günah on kore duk. Yeten ha. Dabal ya. Cahiliyeti sıfat yusile arham sıkı takip basıyor. Khudara khudara aziz anun maksusen inqilab ne vabastat khani amta azizun man erir yen nubu çatı da yeriz maçot sakat irma yöne çiyot ne yok kurice ki icazat matun ama raftamat bu yok selam aleyk bu yok qat-ı rahim mabos du cahiliyet ilazin amir al-muminin izzeret Kendi kendini yendiğin ne çatı yutpin. Al asnamu fikum mensuba skun kendi bari anu pura sanse wal asamu fikum masuba kendi an günah paravan sonsu yutpin. Kendi anı sonsu yutpin. Kralukça. Yo oz na khazraç pata ota samduk oz na khazraç Madine kabila izde pas parti izin. Oz na khazraç ben Madine anu. 1000 sal in milo chans ma chans pa jang tandukça. Loston çık şu, loston çık. Mamulik masonde. Hazar sal inmiş o can tanıdık sen. Peygamber izin olsa yakşıya çamşık sen. Çamşık sen. Çivaz da yaratı olsan hayran bana tanıdık da acıb budu yok. Gustalabun derin çık, mağribi ko İslam'ı bari tahkik bası ko şokbi bir şey derim. Tamadun İslam zaten ha İslam ko şokbu şokbi mintas bası ko stale bunu bası kamp. Ko zebe di peygamber tre 20 sene di miun di Arapan. Çık çık sana iş şu saça kırak lukça zerre beraber tahammül med. Namusu hat kahramat baca or şun sak saça bumun zinda dafun baca sniyan rahum. Peygamber işte ya şahşı İslam yon son sense çunga ya peygamber deren ayeri işte yon sen taksan zapangaz bomor giyat zinda kapsın garize. Bomor giyat ju yaraf to sanayran. Çi insan çi ne yürü bana sinin diyan umar yani yot bin aman emet bin heran ha insanla çi yot bin zogaday tasavvur çi bu sanayra ata çi giz bomo giyat var ahiri bomo amaz hamela yot bin su den safarla çana Ko safari anu çe vakate ka skes kanin su. Ko di vaka üzerinde duyara skes ena kundi kimses bacı laktuan se pata maça de muka çıka thuk se di atala de sana ama üzer su duy keran safari lese sana skes pinde bomo in menzere. De bomo lakpala tham se gir kores üzerinde duy kores üzerinde duy. Mas koy lakpala tham se kes de bomo kere malsa çıka sabrus ko sangan embo brus. İbicara pata me de goran dafun bacınca şakse bomo ya. Derin adı adı ya da yerin adı yanı kapçı ne de. Koz ngayken iltimaz betpa. Ya ata ya baba yeriz yüçü ve sen. Ngaz koma ahri nina şasa kukwe ka satan se kapsiyon zem ya. Peygamberle korez zelen duyu. Oda askeri ikhsinin bana rahmpı lenin suze. Suzin kirin. Di miyun cü di miyun. Ahlak ne manu namu neşan adı zez zemana koyu namu neşan. Can tağın dukça bana, tan tağın dukça bana. Krahluk bendukça. Çiba zelal toz de. Diyo di miyun desok marhala çikalep çoğuz peygamberi kudaya piyak poz çikalep çoğuz. Doktor Sadek Aynavan dize tamam gama peygamberi şemşiri kamen min.
پیغمبر محبت نہ پیار نہ رحمت نہ مودت کا دی زری کا پیغمبر جون گا ما انسان زیرس انسان زیرس دے مرحلے کلے بیران دے امین ایک دوسری کھرخت ہوں متیار سکھنو شاید جنگ احد ہے ہندی مسئلہ جنگ احد ہے سال چی مومن جنگ احد ہے انو دینا میون کہ ایک دوسری کے کھرخت ہوں پیاسا سن سک پینا او دے راوی شخص بزیرت منگر چو زخمی سن سے آخری حالات ہے چونکہ انسان زخمی شان چو سخت سکو مشین دے انسان رگوانو نا کھرخت ببین منا کو زیرت ما کوئی کو سی ہزو کا لبس ہوتے پہلا میرے زس نو بھائی کھلان زخمی دو چھو تون زبنا ما واسن کو زخمی رت پر کھا تون زر اللہ اے کلے بن دو زے استان دوستان دسویں کلے لبس کو دسویں کلے لبس دے کہ نیاں پہلے کے لوگ سن دو شہید سن سخ شہید سن میں ایثار فدا کر دے میں کہ ایک دوسرے کا خون کے پیاسے ہوتا درے چھو تم حاضر ما سن ما واسن کھس کم سوزے چی بس جو پیغمبر مو کھس گو سو بھائی جو معجزے هر معجزه واسن کم من حیران سو چار گوشیندی انسان پوزیت ای سال پانو دی عرب پاندی اخلاق پانو یاد کرن دون چیز گر ایسا نافذہ کاری نتا سب سے بڑا تمدن بشریت پیریزی بس بنیاد تانس دیس اس پیغمبر چی اور تمام گاما کری اخلاق پی زرے کجوا لذا دی مطلب وما ارسلناک الا رحمتا للعالمین یا پیغمبر نچا زیران فاپس متنز مگر تمام عالمین فرس رحمت بسے رحمت بس دیونو تج لزنین می صاحب پترن اتس ین می صاحب پیار محبت عشق و علاقے کا کون سین نہیں ماتس چیز بجو ماتی عطا پہ تملے گا ایت پجو خاصما خاصباس ریا چنگنا چلو جو انچل چی کہہ دے جو عطا پون نسان منا اتی حدیث مگی نا انسو دے خاص بات میں یعنی چی یعنی پیار و محبت ہی کا نو لرگیا چک میں نا ایز منا پیاق پاس بارے چک چک نا چی نا دولا یا تو منا روایت نسکر دے پیغمبر خدا پیاق پی عملی ایک آج گتا نمونہ کتو یعنی خدمت ناتی یعنی بیان بیت گتا دے ٹیم پو مومی میت ٹیم چند ڈیڑھ بجے سکو سے پندرہ منٹ تک مندو بس خلاصہ بس انتی خدمت بیان بے نمونہ کھچ رحمت تو پیغمبر مکہ پائےگاہ مشرقین اسلام ان مند مشرقین ہے اور دشمنان اسلام ان مین مشرقین کو پائےگاہ ان مین پیغمبر حجرت بس یوں مرغوس دکھ پمین ابو سفیان ابو جہل سخسن تمام گامدیاں پنا مکہ فتح سون دے چی کا فتح سون جائیں کا فتح سون آیا چو سون صلح کا صلح و دبی ذریقہ مکہ فتح سو اب مکہ فتح شاہ نے ہمارے تو بدلا لینا یہ تو جو اسلامی اخلاق شتن آتا ہوں تھاغنیز مشار گوشین غتی درے ندی کون سے لیدن داخلان چھوتے سو دے من ننسنا اللہ دیو سوس سوچ چلدانے یو چو غتی معاشرہ نو کوئی سیسی ہوں سے حکمل دانا زچین پلان بچین اے بچین ٹرانسفر بچین دو بچین پھر تم گتی ہوں منا یوں گاتا ہوں مر ٹیک دم سے جاؤں دیا منا اچھا میں بچا مر صحیح بچا اے بچا متے سا بس دو بنانے آدھے سو دے نہیں فرق بچی سو تصاویر سوکھ سو اچھا ہوں فرق سے مومن ملوز دے لسا ہیچ وقت پیغمبر خدا پہ غنیز دے غنی ملزوک پر گوشہ سے مکہ فتح شان امبو پیغمبر اف میں نہ پیغمبر سے پتا میں تو کہ انتس 10 سال پگاما کیونکہ پیغمبر 10 سال مکہ جو سان چی مستن میں ازیت الغاما پیغمبر لستانس پیغمبر شہید بات پلان اچ من میبان بس ال جونس بس جو اصحاب ل چی ما بس بلال نا اے باقی اصحاب ل چم سے ازیت ہزار سن بدلا ملیں جو چوک مکہ فتح شان ہے امبو پیغمبر اس جس تمام گاما درین ناس اف و بس فت تانسین اور ابو سفیان نان پو معوا و معمن چو سوچ ابو سفیان نا کا تو دکھ نرک دیا چھا نرک خوا امن انزس ابو سفیان دشمن نمبر ایک پیغمبری اسلام پھیلائی مشا چکھانے اولین عامل پو پیغمبر جس کی سوچ کوئی نہ چن گا دون گاما امن ان مز بخش ان تم تو لقا کن تن گاما آزاد اندرین
پیغمبر رحمت به احتیاج سام سے دے میں نہ بدلا لینا چاہیے تھا یہاں چا پندے کہ پیغمبر نواز ہے جو پیغمبر رحمت نمونہ چچین یہاں نمونہ چچین اس انتی غمل لنا قلبت پیغمبر خدا پیقو بعد مکہ چھوتر یبنا قرآن سزا کیلا خانہ کعبہ تواب بین پلو تواب بے دوران اندی فضالہ زرخن پو کوئی دینا آزاد شدگان ہے چچین من سو آزاد چکن ہے چچین کوئی تو سو گوا درین بہتری موقع دوکو پیغمبر قرآن سا دوکو یوت پنا نا پیغمبر شہید بنا آرام سے ینچا دوک نا پیغمبر اسلام ہندوک چان دوگا مندوک پیغمبر استواب بندوک نا از دے موقع کن فائدہ لے نسر کو پیغمبر فی اقوی شہید بات پی قاس دیکا خانی کعبہ نے یمور سون جا خانی کعبہ نے یمور سون سے یمور چان ہم بو چوک پیغمبر خدا فی اقوی نا روبرو سون سے پیغمبر لا پیغمبر بھی پکوی کا فوق پنا بو پیغمبر اس قسم کرام فضالہ این از بنا قسا جو یا رسول اللہ این جو فضالہ این بنا نیچی بیت زبنا ناز خدای ذکر زیرت پا جو زیرلا ناز خدای ذکر زیرت پا پیغمبر کور زیادہ دی فضالہ کور زیرتا پیغمبر جو ناز زیر بنا بو پیغمبر از رکوت چتا زم بسے ناتا سنا دیکھنا پیغمبر فی اقوز نا دن لیون زیرز دن دیسار یون زیرلا دن سر یون دن لیون زیر نیس نین پا دی چیک پیغمبر کون گان سویت پین عداوات یانو دشمنی یانو کون گان سویت پین لیکن پیغمبر نہ دل نہیں ہوزر کھیرے نہ تیگ پیار نہ محبت نہ ہمبو کری لگ پاؤں گی برنگ پہ کا شخص من انگی تمام دشمنی کینا نہ کھون گاں ما ستور ہے سنگین پہ پیغمبر محبت کا گاں پیغمبر دیا لگ پاؤں گی برنگ پہ کا دے تیگ پیار نہ ہمبو گی برنگ پہ کا شخص تمام گاں ما ستور دے نہ پیغمبر زیس خدا ارسام ازاد پہ کا توبہ بزرے چونکہ پیغمبر لپاتا پندے کو چیئے ہوں اس پندرے که تو با بس دو نم خوگران چوک پتا سن که چین دره یا مزید که هم آسد پانس بین سو کران ها ایو نا که تو با بس دو نم استغفر الله زر ورده کن اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا رسول الله اسلام کیوں سے جاہل تو سم سے مہربانی رنگ سات پہ انکھان پلا پیار بچا محبت بچا چی پیغمبر چنگا نیری رحمت للعالمین دیو آخری نکتہ دے کرنے دی زحمت پہ تمام بیت چون چی دی مدلہ پہنگاتی دے انو کما بیش سنام ایت پا یادن دم ایت پا دی نندہ چین دو پیغمبر اسی تے سک بسن اور سک پوست پیغمبر چیئے بات پہنے پتا ہوتا گناہ کنے نہ حرام کنے نہ سب بسن نفرت چیا بات پر روزن نہ بات روزن تھا جس پر متاسفانے غتی درے علل خصوص جوان سوسائٹیاں جرگاتی کا چاں مت پا من مفت لرزن تھا من مفت لین میں چاں مت پے سو بنا چاں مت پا ما جی نہ پاوتا آ کا یوت نہ دا آ کا لب سے دے مالے بس تاب سن سو دے یوں یوں دے ما دا گما آرام بس یالو دے رزون پو من دے چگی دین دیک منا سمیگ نہ سون سے دوگیا منا من راحت ہے منا چھو تنگ بچ اولا منا سب سے نفرات پیغمبر خدا ہے پیغمبر زون لبت لو حتی کوری دینا شنگنڈو نا سکر زون کا دوتا ہونا پیغمبر اس دو چخص رفتار چی بات پین لو کی توبہ بچک چا توبہ بس میں پیان کو آتا وجہ میں بات لو سنامی بات چا دی میلا دو سے رحمت ایشی بدک سنا اور دی روایت پو پیغمبر خدا اشتیا میگیون تو امیر المومنین روایت بدوک ان رجلا قال للنبی صلی اللہ علیہ وسلم انا یا رسول اللہ استسر رو بی خلال اربع جو نا صفاتش بجین کیم تس پلتا نیت جلو یعنی ہمیشہ دی لسناش بجین از بعد یا پیغمبر تارو اس پیغمبر لزید دی ما لسناش بجین جو نیمان دیو کیم تس پلتا نیت یعنی از ہمیشہ بیندوک پات چین از زنا چی کو نماز زنا بات ایل تو زیر صاف یوں سے پیغمبر اللہ زیر و شرب الخمر نا شراب تو مت جو نیس سراحت دے زون آتا ہمیں دے دانی نے پیغمبر دن لاؤس و سرق شکو جو مس والکی زبدن آر زون تا مت یا جی دنی دیش بجی دے بس سب سے چامن سبت مزوان زنا شراب خاری
اور چیوں جو کچاس پو رزون دا چاس پو ما ہمیشہ بھی نہیں بیلاس پہ نیا پیغمبر یا پیغمبر چک چک سے نماز کر بہن چا دو یہ زرگا اس کر نہ دیا اس پہ لیکن چک چک سے اے سم پمن تھا ایک وقت آدھ اس پہ چلے نو چک چک یہ اس کر زر زر یہ دو یہ یہ خوشی کا زر نظر دیج بھی نہ چک چک یہ اس کر زر نماز دو اس کرت کسل عرب پزت فایتهن شئت ترکت یرا یری سم خان پرز گا اون اس کر زنا اس کرت قال پیغمبر اس کہا دع الكذب ارزون دا چس پس کر زل بس تو جو چام سین زنا چیک شرب خمر کوچاس دسم پرما سن زت چیزرت ارزون ماتون بس پیغمبر ارزون ماتون بس دیکھو کھول زیرے چیز اتا دعوات پر لیکسے نا شیرین اور عجیب چیز ہے فلان ما واللہ دیکھو نا لوگ سنسو تھا ٹھیک سنسو تھا رزون نا کھو مومی پرابلم چیزے میں دوک این نا کنٹینیو بنا رکھ چاہ دوک سم کو گریز جائے کا سم سک ہم بھی زنا دیکھو نا ہم فرصت چونسو جا تا زنا بے چوک ارادہ بس سک فقالا دیکھو نا کھول سکریز کی بنظر سک واس کیا آیا پیغمبر شی طلب چین جب پیغمبر ٹیچین وہ کھین زنا بس ہم آواز واضح نا چی ضرور یا سالن فائن جہاد تو ناس اگر ضرور نا ہم آواز پین کا تو ضرور نا چھت پہ چھک پہ ہمار نے مجھے ناس چیز اس پین رزون تامہ میں جس پین چھک چا دو تانگا ضرور کو ہوں ناباس پین پہ جو ضرور پا کوڑا خوخ چا دو کیونکہ ایران زرار بنا زنا بازن دیکھ جی جن زنا محسنہ انہا نجی ما چاہتے پانسنا چین زنا محسنہ انہا بسنگ یا تکھن اس کا تو زنا بنا ریک بوسہ ان نارے پٹی شنگوا پھنس شنگوا چچین بوما ان نارا گوی پھت بوسہ ان کپسن اور داسپور بس سچین اگر کتو بوسن یت کھانی می چگیس جناب تا نا ما بوسن میں چا من نارینا ملے آ میں کیوں سے 80 کوڑا تا چین کو سمسن گوی بس پن جرنا نا کوڑا پھچا تو ما بس پن جرنا نا ورزون سون یا ہل دو نین چمی دوکتا یو نہ بان چمی دوکتا یو پاوز سون Ne şkua sonsu ta? Şkua ne yandı asonsu de çeya? Şku ne lakpa çeçin? Şku pa askıya peygamber her kus bin ezerna, mar kus bin ezerna na zon son. Yani peygamber çeya, şkus bin katı zerna rik, lakpiz uç bjiu, çeçe son, hat pohça son. Dekne şürbe khamur ve şarap, tuğun usamba pa yandı ason. Tuğun spin zarık pa, yan kora pohça son. Ma tuğun spin zarık pa, zon çeçe son. دن زد فراجا دیکھنا جمع کچک نمیدن یان لخصون سو جیا پیغمبر شد یون سن زد سو فقالا قد اخست سبیل یا پیغمبر این کامل اقبا ما چینس پین سو جو ناز ندن نمار سمیک سن بین زن ما تون دیکھنا هلا یه رز مرنگی ناز ترجمه بسین یعنی یه ایلامون ناما تک بند بس پین سو اولی که قد اخست سبیل ما نما داره گاما سکیور مانسین یا داره یران آواز داد آسمان سریب رزون تامم می‌ذره اما در این از گام باز کردن سمت اهمیت داره دیچیس بر سمت اهمیت داره تند رزون داشت و انشالله تو ماتی معاشره آنو ماتش جرگالله گذشته این نام یه نمی‌سابو صداقت زرچه ها هت یوت مالسا کجی کا رزون تونز یوت ده مالسانه کار رزون انسان است اما می‌دو منگا این تانسون سیران سلاب آسی چی نه چه می‌شودی چی بچین سایه زرچینا خو سایه زن از ای سات پام اتو بود ای لچیوت چی زن دوایی بارن زن چی زن دو منگل آن تامو ماتو دوک جو زرتا دو زن نه چی چام زن نیته کن ازون تامو جو جو مانو مانو سر واقعا یه ریبنا مانو خود من نوری میت ما زر بندو تاریب بندو من یه یاله از زن دو ای از زن دو من یه ریبنا خونیک نگاه ما سر سر سه دا ازون تون زره دیروز سلابی میانه دستن چه اشکال میده دو نه جان دشمن نمقابل هاتی انشالله تی موارد ان کا پروردگار دو عالم خدا اب حق محمد و آل محمد مچنگا ما اول بار پیرے توفیق شے زبز یا اللہ یوں ان ایران دیرین پیغمبر خدا اب یہ پہ وفات جا اور امام حسن مصطفی اب یہ پہ وفات جا جملہ یہ ذکر مصیبت دیرین سب بسنگ جن تے جا مصیبت جا تمام مسلمانان گا امی فرس اور مسلمان ان یتیم سو می جا مصیبت پل جنٹے سق بسان زہرائے مرضی اکھری لو چوبیت پا گمو چوچو
رزنس خواجک سیوت خان ام کلسوم نا زینب کبرانا امیر المؤمنین نا حسن نا حسین اللہ سب بسا مصیبت پل جنتے سوں چھے سوں زہرائی مرضی آپ یک پل مصیبت جنتے دے کرنے سوں زہرائی فی اپنے پیغمبر بارا رابطہ و محبت نا سمیمیت من عجیب چوت پن دے رہا دے حساب چوت پن چونکہ حضرت خدیجہ پیغمبر فی اپنے پسنے پو حضرت زہرائی زیزی زہرائی مرضی لوگ عمر کا دنیا کرنے گل بین یعنی لوگ کنے تک زیزی سایا پو زہرائی مرضی سر مبارک لینے میت پن لیزہ پیغمبر خدا فی اپنے زیزی تقریباً تین یا چار سال عمر یہاں دنیا کرنے رگال خوران آن زیزی سایہ مومک تون کھن مینن پیغمبر لیزہ زہرائی فیق پو پیغمبر لہ ہم بمو چوچو ان مین لو ہم باوی پھر زیزی سائن مین لو خورس کا سلمس فاطمہ تو ان معابی ہا فاطمہ باوی زیزی درے دو چیہ زبانہ عجیب علاقہ نا محبت چی پیغمبر نزبہ لہت مین لو قریش مکی کفار نزبہ تکی دے نوری او دے خرابی و پیغمبر سر مبارک و فانس نا علمان سخ بسا نول زارا افیق بس کیو تے گویا آماز فروگا سک بس بانا پیغمبر اردون و نکشو سے لاغ پان سے کچھو تا سے گنچنا و نکشو سے آس کنت پا یہ سوز محبت چی عشق و علاقی پیغمبر خدا افیق بنا زہرہ مرضی افیق ببران یاد پلنا لیزا باوجود انکی نا پو جنان یمور لات کنین مسجد نبویان و پیغمبر حضرت زہرائی لیکن جگما سومی کنا زہرائی ہم کریسن کام مسکیت لو پیغمبر گوسنی از گوی کامیشت دو لو پا پیغمبر حالات و تغییر چاہتوں منم بو زمی اشتیمت آلو پا یا پیغمبر یا رسول اللہ یا ابتا یا با یا رسول اللہ یا اللہ دی ایام نیانو مصیبت لکھ سنل جنٹے جا تاریخ پہ جنازہ نیس پیغمبر زمز کھانا بین چک چک پو پیغمبر ان مین اے چک پو امام حسن مجتبی جنازہ ان مین خاندان نو قوت نو درین سق پدران تشیح جنازی مسوم میں نیرل توز اول کا پیغمبر درین اٹھائی سفر لگیور نگوری زمز کام پیندا فن بس تشیح جنازہ مسوم دیر یپن فاطمہ زہرائی بیاپ دنیا کا گیور نو سانی سان دفن بس سوا پتا مچا چک با منگا آغا نتوگیز باقی کر دفن بس کری دیولا جو پی کامیر المومنین آسان پر لکره نجب سی کر دفن بس یا اللہ اہل بیت مظلومیت بلے چلتا شیعان مومنون یا اللہ اما اولین جنازہ امام حسن دی زمزگاں پہنا بینگ من ایک آج دی جنازہ اما بینگ من سکفن پیغمبر زمزگاں پہنا بینگ سے پیغمبری زری متعارک کر بنا لعین کنیز داتان سے دانی چسم نرچو امام حسن مبارک جنازے کا لب لو یا اللہ لا الہ الا اللہ ولا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون نسألك اللهم وندعو ونقسم عليك باسمك العظيم الأعظم العزيز الأجل الأكرم يا الله يا الله يا الله يا الله يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك خدایا مجھے ان سے توسلات بے احسن وجہ کا قبول بس یا اللہ جنگا میں قیامت ذخیرہ قرار تو یا اللہ
kalbi mübarek imam-ı zaman ve cengâm-ı eşit-i râzî göçük ya Allah. Huday âlem-i İslam bülen göçük ya Allah. İslam ne muslimiyle maksusen rızmen negân-ı İslam'a pirûzî ve nusret çezdebiz ya Allah. Atabat-ı âliyat kuna uzay elbî meşahid-i müşerrafan nizam-ı mukaddes-i cemhur-i İslam-ı yerân-ı elif zaman nesrûs-i cuh ya Allah. مراجی نظام الخصوص رهبر معظم الامام خامنائی فی قنایت اللہ سیستانی فی قلطور عمر شزد بزیاء اللہ حاجت من کنی آجاد التماس دعا زرکن مجلس حاضرت خن کنی قاتن و آجاد شرید نوی اخری انا دیان تروا کو چون یا اللہ مریض کن تفل مریض کن بستر بیمار کن کن علاج اکھرت کن علاج مچات کن اسپتال کن مریضان منظور خدای علال خصوص مرض کرونا مبتلا سوسد کن لشفا عاجل و کامل شز بز یا اللہ خدای دی بلا نو باب شخص نو سے وچان گامی کن علال خصوص امیر المؤمنین شعیان کن اور بشریت گرس رفع و دفع بز یا اللہ بحق پیغمبر گرامی اسلام و بحق امام حسن مجتبہ وچان گامی عاقبت و خیر کا قرار تو یا اللہ دشمنان اسلام و قرآن و مکتب اہل بیت علال خصوص امریکن اسرائیل نیست و نابود کو چون یا اللہ نچہ اولاد نہ اولاد صالح کا تو قرار تو یا اللہ بجودک و کرمک یا اکرم اللہ کرمی